Maga, maga, dejo, maga, dejo, maga, marín. Cuchi, dejo, cuchi. ¿Sanay, dejo, sanay, na? Wasa, wasa sabre, sabre porsa, wasa qué da, sabre ka, sabre ka, maja da, shaba, sabre ka, maja rega, shaba, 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 shab, shab, maja da, maja da. No, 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 Mala sarna ne betra wanchwe dara kuzaka wal sanrena dara kuzaka shaba mere kuza mere kuza ba awal de khagusha de wasa de khagusha de khaza akhalar shawal obya de khara za ha jino ko yokar de da دی اول شردان لو گوری خمزه دار غټ شرو گوری او بیا چې کلا شر غټ شینو بیا چې کم ده روړ ته پلار ته आवाज کی او چې کله مصیبت نو زی بیا وې زبون کو زیګم او نه بیا غم اوسې از غم ما کوي نو خزا کا وړو کی ده کا درمیانه سایز کی ده او کا غټ سایز کی ده د هر عمر جینې دا هر رنگ جینے هر ملک جینے مسلمانہ غیر مسلمہ ٹول یو رنگی دی غضب دے شر و فساد دے دلی تو گر سوان تکڑا دے ماشاءاللہ ماشاءاللہ دلی کم تکڑا دے حسن ریان چھ دیم امبری پتہ نہیں کسے دے پتہ مرا جا پتہ نہیں کسے دے اخوا جا کالی چھ اچھا مامو خرا مام ya de joder juri hola qué haces juri hola qué haces juri ¿qué? Hola qué haces tal taquilla cómo sos qué tal joder juri a ti se joder qué estás qué tal el marido qué el marido que vas a buscar hijo na valida ta na na maga pasa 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 está jodido, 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 دادی چل مارے
او دا دریم چل ماری دا دیتا فائر پوائنٹ وی چل ماری ورتا وی چل ماری دلتا کی آرمی والا چی دی خپل نخ برابر ہے دا کبر ہوندے ماحول چ جوڑ دے دا دا گولے اسارو دو دا پار دے اخوا کلی دی دا غینا دا غی دا سیفٹی دا پار او دا دا غزینا چا دے فائر کی گی دا پولا چخکاری دا اصل کی خندق دے دلتا کی ناستی فوجانا دا غزینا فائر کی دلتا ورطا نخیلا گولی بھی اور دا گولی ساری گی مشکل دی کشا امبرین کشا رو رو کشا مکھے جا سر مکھے جا پاس لاند اترے گا لاند اترے گا وردا شابا کشا امبرین رو رو کشا پدے نا پدے نا پدے نا سن رہے نا نشت دے خواہ نشت لے دے خواہ نشت لے دے خواہ کہنا خورا نخری گورے خواہ خورا نخری شابو خوئے گا شابو خوئے گا او خوئے گا بس امبرین شابا امبرین او خوئے گا امبرین کچھ شابا شابو خوئے گا سکا بینو پاس شاب گوشا شابا شابا آزام برین کاری سے بازا آسان ہے کسی کا شابا کاری سے بغل بخورے بغل